حضرت ابراہیم علیہ السلام پیغمبر دے دا اللہ خلیل لے اللہ جل واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ جل جلالہ حضرت ابراہیم علیہ السلام خپل خلیل جوڑ کڑے خالص دوسی جوڑ کڑے لیکن اگر ابراہیم علیہ السلام چی دا پلار کلمہ ونویلا کافر ہو نو اللہ جل جلالہ دا ابراہیم علیہ السلام سفارش دا پلار پا حق کی ندے قبول کرے لنبے بولا دعا کولا وما کان استغفار ابراہیم لأبیہ الا عن موعدت وعدها ایاہ لیکن چکل ورطا فتح لگے دا کافر دا پارا سفارش نشت دے دا کافر دا پارا دعا نشت دے چی دے وفات شو دا کافر دا پارا استغفار نشت دے نتبرأ منہ بیتنا دا براعت اعلانو کو اور روایاتو کی راضی علماء وائی چکل دا قیامت ورزوی اللہ جل جلالہ دا ابراہیم علیہ السلام دا پلار دا آزر فیصلو کی فرشتو تک چدے جہنم تبوزائی ابراہیم علیہ السلام با درخواستو کی اللہ تاما سر وعدنو کڑی چیزبتانا رسوا کام او رسوائی خما دا فاردا کافی دا چی زما پلار زما فمخ کی جہنم تروانوی اگر ورز دیر سخت بوی دا چا دا مخی چی دا چا پلار جہنم تروانوی دا چا دا مخی چی دا چا بابا جہنم تروانوی دا چا با مخ کی چی دا چا اولاد جہنم تروانوی دا چا با مخ کی چی دا چا بی بی جہنم تروانوی دا طول مخلوقات و انس و جن با ولاڑوی طول رشتہ داران و نسب بگوری پلار با جہنم تروانوی زیب جہنم تروانوی چکل بیدینوی او بد عملوی نو ابراہیم علیہ السلام بدا اللہ فدربار کیا رضو کی اللہ ایو خزی من خزی ابی زما دا پلار دا رسوائی نبل رسوائی ما دا فارکم دا چی زما پلار زما فمخ کی جہنم تروان دے اللہ جل جلالہ و ابراہیم علیہ السلام تو فرمائی اے ابراہیم سر اچت کا چکل دے سر اچت کی اللہ بدد دا پلار دا شکل بدل کی شکل بھئی اغوی لیکن دا سی شکل بشی چل دبتنا نفرت فیداش او چکلتنا دا ابراہیم علیہ السلام نفرت فیداشی بیاوی اللہ جہنم تبوزی ذکر جنتیان اللہ بددی ہر دعا قبلی دا جنتیانو جنتیان چی اللہ تا درخواست کی اللہ جل جلالہ با اغا درخواست منظوروی پا جنت کی نو چکل دا جنتیانو پلار جنت کے دے او زوی جہنم تروان دے زوی پا جنت کے دے او پلار جہنم تتلے دے نو کدا چاہدے ہیں کہ دا رضی چی دا زوی یا دا پلار چکم جنت تتلے دے دا خپل پلار او دا خپل اولاد دا جنت کی اللہ دا درخواست کی چی اللہ زما دا پلار دا جہنم نرو باسا اللہ زما دا بچے دا جہنم نرو باسا اللہ زما دا رور دا جہنم نرو باسا او دے کافر ہوئی دبانی جہنم واجب شوی ہمیشہ دا فارا بدے جہنم کیوی وی اللہ بداسو کی چی دی جنتیانو پزڑونو کے بداغی سر نفرت پیدا کی دی بدا تمنام پزڑ کے نرازی چی داغی دا پارا سوالو کی اللہ تا چی اللہ دا جہنم نیراو باسا زوی کافر دے پلار جنت کے دے دا پلار پزڑ کے بدا نرازی چی دی زوی دا پارا اللہ تا پا جنت کی درخواستو کی چی اللہ دا ما دا زوی دا جہنم نراو باسا زوی پا جنت کی دے دا پزڑ کی بدا نرازی چی پلاری ہمیشہ دا پارا دائمی جہنمی دے چی دے جنت کی اللہ تا درخواستو کی اللہ دا ما دا پلار دا جہنم نراو باسا نو قد افلح من تزکا اللہ فرمائی اگر انسان کامیاب دے چی چا دخپل زان دخپل باطن تزکیہ اکڑا خپل زڑی صفاکو دا غلط وقائدونا دا غلط نظریاتونا دا انسان صفا انسان وی کامیاب و بہترین انسان دا دے چی خپل باطن صفاکو تزکیہ دا عقائد اکڑلا